ڀاڀي اٽو چوندؤ ته اٽو موڪلينداسين نه. توهان جي گهوٽ هتي ميدو ڏٺئين چئين هي موڪليو. هاڻي هن کي اٽي ۽ ميدي ۾ فرق نٿو سمجهه ۾ اچي ته ان ۾ مان ڇا ڪيان. انڪل هي ڪليئر به وٺو نه. ڀائي توهان روپئي لاء مون کي ڏهه دفعا ڦٿڪائيندؤ. منهنجي ديدي چئي ٿي هي نه کپي. گهڙي گهڙي مٽي نه ڏينو مين. نه ته پئسا واپس ڏيو. کڻ بابا کڻ تون ڏي اهو. سر هي ڪيو آر لڳايو نه نئون سنڌي ايپ آيو اٿو. نه کپن ڪيو آر اسان کي پئسا اٽڪي ٿا پون اسان ڪيش وٺندا آهيون. سي گڊ نائيٽ. صبح صبح گڊ نائيٽ ٿو ڪرين پاڳل نشا بشا ڪري آيو آهين. اري گڊ نائيٽ لڪوئڊ کپي جئي ڀائوء کي فون ڪئي اٿئي. هل هل گهر ٻر نه پهچائينداسين اسان پئسا ڏين ڪونه خالي فونن تي آرڊر بالاجي جي پٽي پئي ٿي ڀائي کڻ لڳائي ٻاهر. سر هي نئون ايپ آيو اٿو سنڌي پي ڊائونلوڊ ڪيوس نه. تون يار صبح صبح اسان گراهڪي ڏسون پنهنجي ڪي نه تنهنجيون گيمون ڊائونلوڊ ڪيون وئين ڪري. گيم ڪانهي سر ايپ آ. ڀائو ٻه امول بٽر هڪ بريڊ ٻه پارلي جي ته ڏيو. منٽ بي. انڪل هي توهان جو بٽر بريڊ ۽ پارلي جي. ها ڀائو پني ته ڏيو. ڪيئن هٿ ۾ کڻي جاوان. پني امبرناٿ ۾ بند آ نه سيٺ. ڀائو گاڏي آ مونکي 911. ها توهان جا ٿي ويا 108 رپيا. ڀائو هڪ ناڙيل ته ڏجو. ها ڀائو هي 103 اٿو 5 رپيا پوء سڀاڻي ڏيندومانو کير وٺڻ ايندومانو نه. اهو توهان پاڻ ئي ڊسائيڊ ڪيو. ڀائو هاڻي 103 ئي پيا آهن کلا مونکي ٿوري خبر 108 ٿيندا. ڀائي پڇو ته سهي نه دڪاندار کي اڌاري ڏيڻي آ نه ڏيڻي آ. اچا سڀاڻي ڏيندومانو نه کير وٺڻ ايندومانو نه. هل ها توهان کي گهڻا ناڙيل کپن؟ 10 ناڙيل ٽوڙيندو ميان. پرساد ڪڍ ڀائي هڪ ناڙيل ڪڍ. ڪنهن جي مٿي تي ڦوڙ آ؟ هتي ڦوڙ هتي هليا. سيٺ هيئن نه چئو هن مهيني به پگهار نه ڏني اٿو اڃا تائين. سر اهو ايپ ڊائونلوڊ ته ڪيو سنڌي پي مست ايپ اٿو. ڇا آهي ايپ ۾؟ هن ۾ ڪوئي به سنڌي توهان کي پئسا موڪليندو نه ته توهان جي اڪائونٽ ۾ نه سڌو کيسي ۾ ايندو. سامهون وارو پئسا مون کي آن لائين ٽرانسفر ڪندو ايندا منهنجي کيسي ۾. ڀيڻ پرساد ڪڍ ته ٻوڙو منهنجو. ڀائو سچي ٿو چوان مان توهان کي ڪري ڏيکاريان. ڪري ڏيکار. ڏسو هي توهان جو ڪيو آر هي اسان جو ايپ مان هن ۾ 100 رپيا موڪليامانو هاڻي توهان چيڪ ڪيو کيسا هاڻي. هي ڏس اهو ٿي ڪارڊ فرج آڙيو گهر جي فرج خراب آ ليڪن پئسا آهن ڪونه ان ڪري مان ٺارايان نٿو هي ٿي 2 رپيا جيڪي صبح مون کي غريب کي ڏيڻا ها ليڪن گراهڪي جي چڪر ۾ مون کي ياد نه آيا. يار اچڻ ته کپندا هيا پر. هل هل تون بس ملجانء سامهون کان تون نڪر فارين اسان جي ديش ۾ ڪم ناهي تنهنجو. چڙيا چڙيا هلي ٿا اچن هن کيسي ۾ ڇاهي وري. اڙي اوئي.